1 منٹ دی جان دا مال، 1 منٹ دا وسا کوئی نہیں۔ اچھا۔ پر کوئی اے ویور ݙیہدے پئے، لکڑ دی نا بڑی بچت ہے۔ تھوڑا جیہا گٹکا سٹیسو، ݙو گٹکے دا چاہیدا کہ سالن تے روٹی پک ویندی ہے۔ ہانڈی چا، روٹی سکون نال۔ اچھا، ایندے وچ تقریباً تساں نا اے ݙیہدے پئے جگہ بݨی ہوئی ہے، اے والا دستی بݨے ہوئے نے۔ السلام علیکم، کیا حال ہے سائیں؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد نوید تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیبی منڈا۔ دانہہ دھو کے فریش تھی کے ول چارجر ہتھ اچ، ݙوجھا موبائل وی ہتھ اچ، ویندا پیا دکان تے۔ جیݙی واری تک کوئی ہووے پیا بابا یا فیصل ہووے پیا، تے ول پریشانی کوئی نہیں ہوندی، تے ول دیر تک ستا رہوے نا، تے چرکے اٹھدا۔ حالی ناشتہ وی کوئی نہیں کیتا، ناشتہ دکان تے ونڄ کے کریساں۔ تاں ویندے ہیں فیصل کے کݙے ویندے اُدھر گجرات والی سائیڈ تے، اوندا استاد اونکوں سݙیندا کھڑے، کیونکہ تھانے تے نا او رائٹر ہے پیا، کم سکھدا پیا گلاب صاحب کولوں، تے گلاب صاحب کولوں ہݨ ویسی اُدھر گجرات والی سائیڈ تے تھانے تے، تے میں ول دکان تے ٻہنا۔ تاں منے بھائی ہوݨیں کوں وی جل کے ملدے ہیں۔ تاں یار ہک ٻیا مسئلہ وی ہے، پچھدے ہیں، چھوٹے چولہے نہیں ہوندے بھا آلے، جیندے گٹکا سٹ کے نا بھا ٻلیندی، او گیس دی کاری میں بھا ٻلدی میں چولہے دے وچ۔ تو ہک تاں بڑے معیاری ہوندن پئے، اگر بندہ دستی بݨوا کے نا تاں اوندے وچ بھا وی اچھی ٻلدی ہے۔ تے جیویں گیس تلوں چلدا پیا، تو مستری دے ذمے لایا ہم، کیونکہ رشتہ داراں کوں ݙیوݨا ݙو چار، تو اوندے کولوں فون کر کے پچھدے ہیں کہ بھئی چولہے تیار تھئن یا کوئی نہ۔ کتھے دنیا دا رہ ڳئے؟ کتھاں ہے؟ السلام علیکم جناب محترم، کتھاں رہ ڳئے ہو سئیں؟ بس ستے پئے رہ ڳئے، تیکوں پتہ چلے اتھاں بندہ کھڑا ہوں والا ساکوں پریشانی۔ تساں ایسے جو کئی ویلے بابو آوے تے کئی ویلے تہاݙا موچا لڳیا پر۔ کیا کر؟ کلے بندہ تیکوں پتہ رول ویندے، جلے کلے ہونے ول کیویں پیراں ایویں ڳالھ ہے۔ آصف یار ساݙا کائنی، چس نہیں آندی پئی۔ ویور سارے نا ہک یار ساݙے کولوں لڳا ڳئے، اتھوں کراچی لڳا ڳئے۔ جدا کوئی نہیں پیا یار۔ ہاں، ساکوں بڑی یاد آندی پئی اوندی بہت زیادہ۔ اصل ویور پتہ ہے کیا، او مزدوری دے سلسلے دے ڳئے نا، ڈیوٹی ہوندی ہے پئی کراچی کہیں فیکٹری دے وچ، تو او لڳا ڳیا، ساکوں مونجھا کر ڳئے۔ اڳے ڈیلی اساں بازار ویندے ہاسے، کیا کریندے ہاسے، توں ݙس۔ لمکا پیندے ہاسے، کئی ویلے سموسے پکوڑے، کئی ویلے برگر، یہ وہ، لش پش دا ٹورا پھیرا۔ ہݨ ساکوں نا، اے منے تے میکوں کلے ویندے ہیں تے چس نہیں آندی، مزہ کوئی نہیں آندا۔ ہݨ اساں اوندے واسطے اداس آئے پئے تے اے ویڈیو وی آصف بھائی کیتے بݨدی پئی، اوندی فرمائش تے ہے۔ سپیشلی آصف واسطے بݨیندے پئے ہیں۔ فرمائش تے ہے کہ بھئی ساکوں ولا اتھوں دا علاقے دا ماحول ݙکھاؤ، ویو ݙکھاؤ، منے بھائی دا ساکوں چہرہ ݙکھاؤ۔ میں کہ تابعدار سئیں، ونڄ کے ویڈیو بݨیندے پئے ہیں تے منے بھائی دی تیکوں زیارتاں کرویندے ہیں۔ تے ول توں اوندا چہرہ ݙیکھیں ٻیٹھا۔ آصف بھائی اگر تساں ویڈیو ݙیہدے پئے تے اے منا بھائی ٻیٹھے وے، اے منا بھائی ٻیٹھے، تیری مونجھ اچ ٻیٹھے ہیں۔ مونجھ اچ ہی ٻیٹھے۔ ٻیا کوئی آصف کوں پیغام ݙیوݨا چاہسے؟ ہاں، آصف خوش رہوے، اپݨی صحت دا خیال کرے، ساݙی دعا ہے۔ تے ولا کمنٹ ݙسیسی کہ بھائی میں ویڈیو ݙٹھی ٻیٹھا یا کوئی نہ۔ ہاں، کمنٹ سے ساکوں ݙسے بھئی ویڈیو ݙٹھے سی، پسند آئی ہے، کائنی آئی، نہیں آئی تاں ول ٻئی بݨا کے بھیڄے لے۔ بالکل، اے چاچا جی ہوݨیں وی ٻیٹھن تے چاچا جی ہوݨیں ساݙی ویڈیو بݨیندے کھڑے نے نا، ݙیکھ کے خوش تھئے ٻیٹھن۔ چاچا جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ طبیعت صحت ٹھیک ہے سئیں؟ خوش باش ہو؟ ہاں۔ اساں یاری بݨائی کھڑے، کیویں صحیح رہیسو یا؟ نہ، نہ۔ اے وی کمنٹ سے ݙسو ݙوہائیں جو کیڑھا ٹھیک رہسی۔ اچھا، تیکوں حقیقت میں ڳالھ ݙساں منا۔ جی ہاں۔ جلے میں آیا تھا جو تاں میں آہدا پتہ نہیں یار، اے محسوس نہ کیتی پن بھئی تہاݙی بݨائی پن یہ وہ، لیکن ہݨ جیڑھی ساݙی سنگت بݨ ڳئی تے بھرپی دوستی بݨ ڳئی نا، ہݨ یقین کرو ویور اساں ہک ٻئے کولوں رہ نہیں سڳدے، مزہ آ ڳیا۔ ساکوں پتہ ہی نہیں کیندے اٹے کیڑھی ہے۔ پہلے اے وی آہدا ہوسی پتہ نہیں کینجھا بندہ ہے، کیا ہے۔ نہیں، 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 اے بندہ ہی ایہو جیہا ہے، بندہ ہی ایہو جیہا ہے۔ تے اساں آپس وچ رل مل جو ڳئے نا، یقین کرو بڑی چس نال۔ پھسا گھندے۔ جی سئیں۔ کیا بندہ ہی ݙسو، ݙسو ذرا۔ بندہ اچھا ہے، بندہ اچھا ہے۔ بزرگ دا نا، ایہا تاں ڳالھیں ہوندین، ایہے چساں ہوندین، جیڑھے پراݨے ویلے دے بزرگ ہن پئے نا، انہاں دے ڳالھیں باتاں سݨ کے مزہ آ ویندا۔ ساری وار سنگت ہوندی بزرگ کٹھے زیادہ۔ نہ، نہ، بالکل بھائی، بالکل۔ بزرگ ساݙا ہک ٻیا یار کائنی غلام فرید سفر کر ڳیا ذرا۔ ہاں۔ والا سی میاں، والا سی۔ جوان کھوہ تے ڳیا ودے، او کائنی ذرا چس نہیں آندی پئی۔ اب یار، میں او چولہے ذمے لائے آندے ہونے ݙو ترے رشتہ داراں کوں، اوندا پچھ گھناں۔ پچھ اڄ بݨیا نا، کل آہدا نا پیا بݨ ڳیا۔ کل منا بھائی تے میں ݙیکھ آیا، لیکن او کال کر گھناں، کیونکہ پچھوں فون آندا پیا، ہک ݙو چولہے انہاں کوں دستی جلدی لوڑ ہن پئے۔ تاں او مستری صاحب آکھیا کہ بھئی میں صبح 8 وڄے تہاݙے کولوں چا کے پہنچ ویساں۔ ہݨ فون کریندے پئے، ٹائم 8:30 دا تھی ڳئے۔ رات مغرب توں میں تھیا، ہݨ اوندے کولوں پچھدے ہیں کہ تیار ہن یا کوئی نہ، آنا پئے کوئی۔ کال سݨو سے، آواز آندی پئی۔ ہاں، کال ہی اٹینڈ تھی ڳئی۔ السلام علیکم۔ تہاݙی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ آئے نہیں ویسے، میں انتظار کھڑا میں دکان تے تہاݙی۔ اچھا۔ تیار ہن چولہے، بالکل تیار ہن پئے نا؟ بالکل ریڈی، پکھے پکھے لا کے چالو کر کے رکھ کے ڳیا میں رات۔ اچھا، بس آؤ ول، میں تہاݙے انتظار ٻیٹھا تے چاہ اتنے کٹھے پیندے پئے، گھر آؤ بݨوا کے تے ول چاہ سفر کرنا سا، اے والا سفر کرنا ہے۔ ہاں۔ ٹھیک ہے سر، اور 8:30، 9 بجے تک انتظار کراں۔ ٹھیک ہے سر۔ ٹھیک ہے، مہربانی۔ ٹھیک ہے، ٹھیک۔ ویور، ٹائم 8:30 دا ہے، توں آہدے 9 کولوں پہلے پہلے میں تیرے کولوں پہنچ ویساں۔ میں کہیا ٹھیک ہے، آ ونڄ ول چاہ اتھائیں گھر دی کٹھے ٻہہ کے پیسوں دکان تے۔ فیصل کولوں پہنچ ڳئے، فیصل ہݨ اݙے ویسی کم تے، تے ول اساں اتھے دکان تے ٻہسوں۔ حالی فیصل ناشتہ وی کرنے آیا تے اتھاں دکان دی سیٹنگ، صفائی ستھرائی ساری کیتی کھڑا، ہݨ وی حالی کرݨا کھڑے تے پئے وے۔ منا بھائی، جی۔ اے لیز چا کے تلے چ رکھوں۔ جی۔ تے اے پیٹ جیڑھے کل چا آیا تے اے لائے کے نا فریج دے۔ اے نا سارے لا ݙیوں۔ کیا خیال ہے؟ او وچوں سیٹنگ کروں یا کڈھوں یا نا، ایویں سارا لوڈ مچا پئے، بھلا اے انڈے چا ڳئے یار، انڈے۔ انڈے باہر۔ ہاں، بالکل، ول فریج کوں چلا چھݙیسوں نا۔ اے ݙٹھے سارے سیٹنگ ونڄن تھی پئی، چلو صاف ستھرائی تھی ویسی نا، ہک سائیڈ تے مال سارا لا ݙینے ہیں۔ بس اے ریگولر ہی لینے ہیں شیشے والے وی۔ میں ادھر ݙیکھی۔ ٻال کیوں بھڑے ودن یار ایݙو؟ او ݙٹھے؟ چھوٹا چھوہر ہی بڑا شیطان ہے۔ چاچا سوٹا مریندا کھڑا ہے ٻالاں کوں۔ ہلے ویور بوتلاں ساریاں لا ݙتن تے فریج دے وچ ترتیب نال ݙیہدے پئے وے۔ جوس وی لا ݙتن تے ریگولر بوتلاں وی ساریاں لا ݙتن تے۔ فریج ہݨ تھی ڳئے فل تے ہݨ ایکوں ݙینے چلا، بٹن سٹ ݙینے۔ کیونکہ ساری ترتیب آؤٹ تھئی پئی۔ فریج دا بٹن سٹ ݙتے تے فریج آن تھی ڳئے۔ کیا کہ وی؟ انڈے رکھݨا میں بھل ڳیا۔ انڈے اݙو اتے سائیڈ تے رکھ کے۔ ہک چونڈے رکھ کے پرلی سائیڈ تے۔ اے اتوں شاپر دی کھول رکھ، انڈے ݙسن پئے وچ۔ بولے چاوݨ، بوتلاں چاوݨ ویلے ترٹا نہ ونڄے۔ ویور، اے چولہے وی آ ڳئے، جناب دے وچ شریف وی آ ڳئے، ݙیہدے پئے سامݨے تریہے چولہے چائی ودا، لیکن کیا تنگ ودا۔ کیا حال ہے چاچا جی، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے، خوش باش ہو؟ فائنل ٹھیک ہے تاں اوکے؟ ٹھیک ہے، بس اصل گھر لڳے سن مستری۔ اچھا۔ او مستری دی وجہ کر کے انہاں کوں چا چلا کے سلھاں، پاݨی، سیمنٹ، بجری ݙے تے ݙے کے بس۔ اچھا۔ انہاں دے اتلے او کنگݨے ہن پئے جیڑھے اتے رکھی رہن دیگچی۔ او پچھلی دفعہ بھل ڳیا میں، ہݨ تیار پئن بس۔ رات تیار تے کریندا ٻیٹھا میں۔ او تیار تھئے پئن۔ اچھا۔ بس رکھی پئی، چاوݨ یاد نہیں رہ ڳیا۔ اچھا۔ ہݨ ٻال بھیڄ کرے کٹھے۔ اچھا۔ او فیصل کولوں بھیڄے نے، چا تے اس والا، او جیڑھا گول کنگݨا ہے۔ او اصل اوندے وچ نا، بڑا کیا ہے؟ ہک ہک کوں چلا۔ اچھا۔ چیک کر۔ اچھا۔ اپݨے حوالے۔ توں چیک کیتی نہ ودا اتھے کیا؟ فرق والی ڳالھ ہے۔ ہاں، 1 منٹ دی چین دا مال، 1 منٹ دا بچا کوئی نہیں۔ اچھا۔ اور کوئی اے ویور ݙیہدے پئے، لکڑ دی نا بڑی بچت ہے۔ تھوڑا جیہا ایویں گٹکا سٹیسو، ݙو گٹکے تے چاہیے کہ سالن تے روٹی پک ویندی ہے۔ ہانڈی چا، روٹی سکون نال۔ اچھا۔ ایندے وچ تقریباً تساں نا اے ݙیہدے پئے جگہ بݨی ہوئی ہے۔ اے والا دستی بݨے ہوئے نے، اے لوہا نا بڑا وزنی ہے پیا۔ تے مہنگا وی ہے پیا، لیکن چاچا جی ہوݨی دستی بݨاوݨ نال وی آئی پی چولہے ہوندن بڑے زبردست، جلدی خراب کوئی نہیں تھیندے۔ ݙو گٹکے سٹو، چلو پکی چلا ݙیو، چارجر ݙکھائے چاچا جی۔ نہ دھواں ہے، نہ کجھ۔ دھواں ہی کوئی نہ تھیندا، سمجھو گیس چلدا پئے، چارجر ہی نال۔ اے اتوں بورڈ لیسو، ݙو گٹکے سٹیسو، سالن وی تیار تے روٹی وی تیار، دستی وچ 2 منٹ تیار تھی ویسی۔ کر گھدے ہوئے۔ جی ہاں۔ محنت ماری پھرو، ہیں؟ بس، ناشتہ کرنا ہوا۔ شیک چوڑی، ناشتہ کو بھی ہے۔ جی ہاں، نہ، لڳے پئے، لڳے پئے ہاں۔ اچھا، لڳا ٻیٹھے؟ لڳے ٻیٹھے ہاں۔ کتنی روٹی کھا ڳئے؟ مکا کے بس کرے۔ روٹیاں کتنی کھا ڳئے؟ میں وڈا آن سہی۔ بس۔ بس۔ اچھا، گزارا ٹھیک ہے۔ تیرے ہاضمے دی کمال ہے۔ ہاں، گزارا ٹھیک ہے، اللہ خیر کرے۔ اچھا۔ یار، صحت تے صحیح، کوئی کوڑ تک ہے نہیں۔ ہاں، بالکل، بالکل۔ فائنلی ویور چولہے وغیرہ گھن کے کلھے بندے ہن، کم کاج ٻہوں زیادہ ہوندن پئے۔ کل دے کم کاج مکان تے چولہے وی گھن کے تے مستری صاحب ݙے ڳیا۔ تاں کل تھکے تھکے بس ویڈیو ایڈٹ نہ کرانا پئے۔ جی۔ ناشتہ بھڄ دھرک کے کرانا پئے۔ ناشتہ بھڄ دھرک کے جوان کرانا پئے۔ گاڑے بندے منیر بھائی وی کلھا ہے تے میں وی کلھا آ پیا۔ تے ایں وجہ تے سارا ولاگ وی پورا کوئی نہیں تھیندا۔ کیونکہ کم اللہ دا فیصلہ، روڈ ہے، روڈ تے۔ آ ڳئے ہو سئیں۔ ہمت ہے تہاݙی، ٹائم نال آ ڳئے وے، پچھے آئے۔ نہیں، آ ڳئے ہیں جام یاسین صاحب دے دیرے تے۔ ݙیکھو ہݨ ساݙی قسمت اچ کھلے مریندے، ساکوں کیا کریندے۔ غریب لوک ہیں، ایویں رہنے ہیں سئیں۔ سردار ہے ساݙا یاسین۔ یاسین سردار ہے۔ جی، جی، یاسین سردار ہے ساݙا۔ اینجھا سردار ہووے نا، بس ساݙی بس ہے پچھے، ساݙی تھوئی ہوں ہے کہ۔ جی ہاں۔ تے ویور مصروفیات دی وجہ کولوں نا ویڈیو دی اینڈ نہ سے کر سڳیا، کیونکہ ویڈیو زیادہ لمبی تھیندی تے ول بور تھی ویندے۔ تے اڄ دی ویڈیو تے ٹھیک کرݨ اینڈ، امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر ݙیسو۔ انشاءاللہ ملدے ہیں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ پاݨی پی کے نہ لالا جی۔ جی سئیں۔ پاݨی آندے تے ٹھڈا۔ تو کہیں ہے کہ پاݨی آندو؟ ہاں جی۔ کہیں ہے کہ پاݨی؟ ساݙا کم ہے پاݨی پلاوݨ۔ پاݨی پلا پلا کے مر رہے دا کم ہے سئیں۔